ናይ ሎማዓንቲ ጻውዒት صباح بتي جنوسايدر ملاخي أبي أحمد زت حوابرو أبدي سابا استتصوعا أي تولرت تجارو سلفي كم زلوا استفلا لي مع خنا زينا سمعنا يلنا سلزي لما ناي السلفي تحسوا ناي السلفي انتهي مخانون هزونا حسير ما يروحين مهاب ناس أوعنا يمالتي أتي سلفي كم تزول كوو ثلاثة بيت علامات أتحزم يوم زدالو وزلو قصر حدا اتملاخي جنوسايدر أمرارحة بخلتشعين عصر ثلاثة أمة مرد جمرو ناي جنوسايد كينات الله كاوقص إلون بمغنيات وعل بريتوريا سلحتاوس انتت بمكياد توسخي يعني جنوسايد سرحت الناس سرحت أني حيو كاوقص إلو أو حز وان دما اعتقرين مورار داقماي دم فاساسي زغونة وجن مخفات الجنوسايد نمقصال سفحت مدلوات يقبر سلازلو نزي نمملأ هنا تبهيلو تحسيولو زقبر زلو سلفي إيو تي خلاء علام الله خلاء علام ودما نايتجارو سلف زرليلو خلاء علام دما محور سبع عالم حزي ككايدو يدلن زلو جنوسايداوي ورار دقاف نمتخابن نهاتي يكون نزبل مغنيات نمتحزن بقو بيلون ياو بدل يتجارو بصاوعي التجارو بحطو تجارو إيه فصيمة يزبل مغنيات المقبار دالو زلو أيوت بدمروت جنوسايد نمملا زقور زلو من كسر اسمهانو كفلت زقبو أيو انتي سالساي علامة أب حدنا التجارو أفلالاي نمفتار أدي سابا زلو تقراواي أب تقراي زلو تقراواي بزبل حدنا تتوانا بتر النبلا أب تجارو بقصري وحدات كوينا ناي مقبار عقمنا لعل زغونا حدنتنا ايتوانا مسرته زي اب تجارو زلو حدنتنا ملح الحن افلالاي نمفتارن كون تباهيلو استعلم شرحي خمس مساله بطعم حدغنيا زغونه علامه زلو منقصاص الناس سلفي نمغبار يمزداو زلو كالاي كنردو زغبنا ناي سلف بعلوانا منيو زبلي ناي سلف بعلوانا جنوسايدر ملاخي ابي احمد نسو مول فاينانس مديبلو سبات عسيبو نزي زمرحو سبات ابتحتيو عسيبو انقصاص زلو ابلعل حزب تግራይ جنوسايد زاوجان زفصمان ميدياتاتون اداليو بتشيك ليست كوفيلو بعلو زمرحو زلو سلف مخانو حزب تግራይ كفلت كقللو مالتيو يكون ده امبر اتوانا علامات انساسن نايتي جنوسايدر مرحي ولا انتخونه أفصمت ناي السلف جن الله بوانانت جنرال أركان زمرحو جندما جل بهراو حدت أو دحر يدما معت عساس قصص مشارخ تزلوه حيلي غمزلو نفلتينا سوانا نزب خمس مسألة زي تقدسة بتعم حدا جنيا زخونة سأرات جراين تجارن زخونة أبدي سواز كاي السلف زت حاوروه دما كاب جنوسايدر ملاخي تلقوا تقبلهم نازيك مرحو تداليم زلو دما زم كم زمسول حيلتات مهانو زت تግራይ كفلت كخللو مالتيو علامهم انت زي بلعخوس اي صحترن دوز بل ناي درهو مسلا حيزوم يمزنقاسقس زلو مالتيو بسنكي زلوهم بوليتيكا وسلالفان حمقن كاب تግራይ تصراريغوم أفت جنوسايدر ملاخي غواغوا تشغيطوم منقصاص زغور زلو وجله بهراو حدت حزي تفنق علينا خي ملس اتخسك حزي ناغورو صنحو عتو منقصاص مفصمتا نمصح كون يلوم يوم سلفي زكايد وزلو مالتيو اب صلا زلو تግራዋይ بصلا اساق زلو تግራዋይ نصا خيوص حرا خيوص يوم زخل منقصاص زغور زلو مالتي ግዛአትና ከይምለስ ነፃነት ትግራይ ከይውጅ ምልእት ትግራይ ከይትህሉ ታ ትግራይ ተቆራሪሳ ትቅጽል ክትነብር ኮነ ኢሎም እዮም ዝንቀሳቀሱ ዘለው ማለት እዩ ካብዚ ሓሊፉ ድማ ሙሉእ ዝኾነ ዕፅዋን ክባን ይዝንሄ እቲ ዕፅዋን ክባን እውን ከይልሕልሕ
ክትንክር ህዝብ ትግራይ ብኩሉ መዳይ ጨኒቕዎ ኢዱ ክህብ ክንብርክኽ ሓሲቦም ኮነ ኢሎም እዮም ዝሰርሑ ዘለዉ ማለት እዩ ሰናእ መናእሰይ ተስፋ ክቆርፁ ክስደዱ ሓሳረ መከራ ናይ ተጋሩ ክቕፅል እዮም ዝገብሩ ዘለዉ ማለት እዩ መንእሰይ ትግራይ ኣብ 2013 ካብኡ እንዳሓረው ዘሎ ግዜ ብጣዕሚ ተኣምር ዝሰርሐ እዙይ ዘይግብኦ ቀጻሊ ትግራይ ብሩህ ዕድል ዝሃለዋ ትግራይ ክትፍጠር ኣብ ክንዲ ምቅላስ ካብ ውዕሊ ፕሪቶሪያ ሒዞም ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ እውን ተስፋ መናእሰይ ክጭልም ስርዓት ዘይብላ ትግራይ ስርዓት ዘይብላ ክልል ክትከውን መናእሰይ ተስፋ ዝቆርፁላ ትክልል ክትከውን ኣብ ትግራይ ኮይኖም እናሰርሑ ጸኒሖም ኣብ ትግራይ ኣይከኣሉን ህዝቢ ትግራይ ብዝገበሮ ቃልሲ ካብ ትግራይ ተበታቲኖም ምስከዱ ድማ አዲስ አበባ ኮይኖም መንእሰይና ክበታተን ናይ ትግራይ ሓሰረ መከራ ክትንክር ይሰርሑ ኣለዉ መዓት ወንጀላት እዮም ዝሰርሑ ዘለዉ 12 ዓመታት ዝኣክል ዝተምሃረ ተምሃራይ ትግራይ ፈተና ብስርዓት ከይወስድ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ምፍታን ሕግን ስርዓትን ተኸቲሉ ኣብ ትግራይ እውን ከይካየድ ሰፊሕ ምትዕንቃፍ እናገበሩ ጸኒሖም ያው ጀነሬሽን ናይ ምድንቋር ኣጀንዳ ናይቲ ጀኖሳይዳዊ ስርዓት ሳቶም እውን ይቐጽልዎ ኣለዉ ማለት እዩ እዚ እናገበሩ ጸኒሖም ሕዚ ድማ ናብ ከም ዝመሰለ ብጣዕሚ እኩይ ተግባር ኣትዮም ኣለዉ ልዕሊት መላኽ ጀኖሳይደር ኮይኖም መልእኽቲ ናይ ምዃን ምንቅስቃስ እዮም ሕዚ ዝገብሩ ዘለዉ ማለት እዩ እቲ ሓሳቦም ያይ በዚ ኣቢሎም ንትግራይ ክምለሱ ያይ ናብ መሪሕነት በዚ ኣቢሎም ክምለሱ በዚ ኣቢሎም ደጊም ሰባት ክኾኑ መራሕቲ ክኾኑ እዮም ዝሓስቡ ዘለዉ ማለት እዩ እዚ ብዕራይስ ኣብ እግሩ ዘሎ ሳዕር እምበር ኣብ ቅድሚኡ ዘሎ ገደል ኣይርአዮን ከም ዝበሃል ኣብ ልዕሊኦም መንጸላልይዎም ዘሎ ሓደጋ ከይርአዩን ከይመርመሩን ኣለና ኢና ብዝብል አዲስ አበባ ውሕስቲ መሲልዎም ናይ አዲስ አበባ ውሕስነት ተኣማሚኖም ስርዓት ብልጽግና ተጸጊዖም ክነብሩ ሓሲቦም ህዝቢ ትግራይ ናብ ከም ዝመሰለ ደልሃመት ክኣቱ ምንቅስቃስ እናገበሩ ዝርከብሉ ኩነታት እዩ ዘሎ ብጣዕሚ ዝሕዝን እቲ ሒዘሞ ዘለው ጭርሖ እዩ ማለት እዩ ብጣዕሚ እዩ ዝገርም ስርዓት ብልጽግና ውግእ ጀምር ዝብል አጀንዳ እዩ ሒዞም ዝኒሁ ማለት እዩ ኣብ ትግራይ ውግእ ጀምር ከምቲ 2013 እቲ መላኽ ስርዓት ሕጊ ክኽብር የኢሉ ኣብ ትግራይ ናይ ጀኖሳይድ ወራር ዝፈጸሞ ሕዚ እውን ከምኡ ዝመሰለ ተደጋገ ብተጋሩ ማለት እዩ ብተጋሩ ድፊኢት ጻውዒት እዮም ዝገብሩ ዘለዉ ማለት እዩ ካሊእ መንግስቲ ትግራይ ይፍረስ እቲ መላእ ህዝቢ ትግራይ ነባር ቤት ምሁሩ ክምለስ ተንቀሳቂሱ ተነቃኒቁ ካብ ጫፍ ናብ ጫፍ ዝመለሶ ነባር መንግስቱ እንደገና ንክፈርስ ዝጽውዕ ምንቅስቃስ እዮም ዝገብሩ ዘለዉ አዲስ አበባ ኮይኖም ማለት እዩ TDF ዝፍረስ ዝብል ጭርሖ ምጠም ኣለዉ ኣብ ውዕሊ ፕሪቶሪያ TDF ክፈርስ ዘይገበርዎ ነገር የለን ዕጥቁ ክርግፍ ዘይገበርዎ ምንቅስቃስ የለን ሕዚ እውን እንተኾነ ጭርሖ እዚ ሒዞም እዮም ዝንቀሳቀሱ ዘለዉ ማለት እዩ እቶም ንትግራይ ብጣዕሚ ብርቅየ ዝኾኑ ጀነራላት ብጣዕሚ ብዝሕፍር መልክዑ ካብ ተጋሩ ደኸእዩ ዝግለጽ ዘሎ ኢልካ እውን ዘይተኣምኑ ኢዱ ይሃውና መራሕቲ ሕወሓት ኢዶም ይሃው ዝብል መፈክር ሒዞም እዮም ዝወፁ ዘለዉ ማለት እዩ እዚ እቲ ሕልሞም ሕልሚ ደርሆ ምዃኑ እዩ ዘገንዘብካ ይኹን ዳ እምበር ክሳዕ ክንዲ ዝኸውን ሕልሚ ሒዞም ዝንቀሳቀሱ ዘለዉ ምዃኖም ክንርዳእ ኣለና ውዕሊ ፕሪቶሪያ እቲ ጀኖሳይደር መላኽ ስርዓት ተፍሪስዎ ምዃኑ ግልጽ ጌርና እናሃለና ሕዚ ብሕወሓት ከም ዝፈረሰ ምሲሎም ጻውዒት ክገብሩ እውን ምንቅስቃስ ይገብሩ ኣለዉ ማለት እዩ ኢንፋክት ኩሉ መንገድታቶም ዝፈሸለ ምንም ትሕዝቶ ዘይብሉ ኣብ መንገዲ ተንጠባጢኡ ዝተርፍ አጀንዳ እዩ ግን ከም ዝመሰለ ጭርሖ ሒዞም እዮም ዝኸዱ ዘለዎም ምዕራብ ትግራይ ብፌደራል ይመሓደር ዝብል ሕዚ እዚ ምስቱ ናይ ዕጥቂ ቃልሲ ናይ 17 ዓመት ናይ ህዝቢ ትግራይ መስዋእቲ ናይ ወለዶም ናይ ዓበይቲ ኣሕዋቶም ናይ ኣዴታቶም መስዋእቲ ግዝኣት ከሕሊፍካ ንዘይምሃብ ሕዚ ግን ግዝኣት ሕሊፍና ክንህብ ግዝኣትና ፌደራል መንግስቲ ከመሓድሮ ይጽውዕ ኣለዉ ማለት እዩ ክሕደት መስዋእቲ ደቅነኦም መስዋእቲ ብጾቶም መስዋእቲ እያታቶም
زحنشش معراب تجرايس فدرالي محدرو زبل جرح بتعمي زحزن زقرب مالتي تجراي بسرعة بلصقنا تمحدر بلصقنا سناب تجراي يتو زبل حساب وشتاوي حساب حزم يوم زنقسقاسو زلو مالتي زوم سبات صبل زي هدمو صبل زي سعرو سيطان يتحزيلوم زني بتعامل سيطاناو زخونه منገዲ እዮም ዝኸዱ ዘለው ስለዚ እዚ ትናታቶም ተግባር እዩ እዚ ሎሚ ዝተጀመረ ኣይኮነን ናይ ቅድሚ ትማሊ ናይ ቅድም ዝበለ ናይ ትማሊ ትኩስ ደም ናይ ተጋሩ ትኩስ ደም ናይ መናእሰይ ትግራይ ትኩስ መስዋዕቲ ቃልሲ ህዝቢ ትግራይ እውን ኣብ ጽባሕ እታ ውዕል ፕሪቶሪያ እዮም ሓንሽሸምዎ ክሒደምዎ ካብ ኣጀንዳኦም ወፂኦም ባቋራጭ ናብ ገዛ ኣደርነት ክስተጋገሩ ተቀዳዲሞም ሓድሽ ኣይኮነን ባህሪኦም ምዃኑ ዝተኸደንዎ ዝተዓጠቕዎ ጃኬት ምዃኑ ህዝቢ ትግራይ ረጋጊጹ ፈሊጥዎም ብቃልሲ ኣወጊድዎም እዩ ማለት እዩ ትሕዝ ዝኸድዎ ዘለዎ መቐጸልታ ናይቲ ትማል ዝገብርዎ ዝነበሩ ጥልመት እዩ ክሕደት እዩ ጥልመት ክሕደት እዚ ድማ ተጋሩ ኮይኖም ግን ድማ ነት ጀኖሳይድ ኣገዛዝኣ ተንበርኪኾም እዮም ዝገብርዎ ዘለው ሶ حزن حنا مساعتهم أيكونن ملقت نحلف دلينا نستفل عليو أكلات إنا صاوعت كنجبر دلينا زلنا قصر حال النكايد صاوعت نتجارو نبر تدي سباعي نحلفوا ملقتي إذا سلفزي أنصار بهرة تجراي نمدفع نمبرس نبرة نبرة خون نمجبر استسوع سلف مهانو حرحر تجراي فلت كخل الله قلت إمن نازلو سجم بجيوغرافي يكونن بخالي يكونن بمعنى ناي معنى تجراي كي يقصل زجبريو سلازي تأنق أتجريني أنا مدفع تجراي زبهال تزارواي نمدفع أيه زخل بدل زجبر زلوا خلت شو عن 10 سلستن جونتا زبل قال كوص انت لو جونتا مالتاي مالتي يلكايوز ونسب اما اهل عدي جونتا مالت رات غراوي مالتي سترغم كم زمسله امننت مسرت زغبره منقسقاس يزغبر زلو سلاز تغاروس كعزغونو اديس ابا يحلو ابكالي خبابيتات يحلو ببهيرم كمتو 2013 اديس ابا زنبره نبراي تغفيطو ناب كامب زاتو كندي وصعن ماسرتن چفچفن زوصحو حزبون بتجراوينتو زي صد مهانو تأمامينو صار بهرو مهانو فليتو نتسلفي قبله يولن زبل ملقتي زلنا اتسلفي زي تملأ جنوسايد نايز ملخ سرعات نايز جنوسايد سرعات وفريو سلازي جنوسايد مملا زقبر زلو سلف سلاز خونا مانم تجراوي او سلف زي بزي مستطاف نتسلفي او جزء بموعل كبرعنو كمكنو هؤل الله نرد أينا حد جزا ناتو خحوحة بمزجب تتحيزو أنت زي وصيون أو زي سلفزيا خمسة ينبرون ناتنجرو خمسة حدرن خمسة قنين تردين أينا نزياز مرحواز الله ودما تم عصوات تجارو مخانم بزز تردين أينا بهافتو حتوه بهوتو حتوه بخباوي حتوه خمسة خونو أنا تصيرهم اليوم يكون ده أمبر حزب تجراي العلزو يزك على الزلوا حزب تجراي العلزو مسوات تخفل زلوا عدي سابق وين كذا سلفزي بزي مقبر بزي مستف مكلاس يكاليو نزا سلفزي تبرعن بمقبر ربيلك مسوات مخفال يكاليو نهلو النخا نقص على عدلك التخفل مسواتي سلازو هنا بزو درجة زي كريوه الناس عوض كنقبر ندلي بسالسة درجة أنصارتي أبتقرأي زلو بيتسوم نمجف جاف إيو سلف زيتو إني مالتي عديو حافتو حاو بيتسو بمولو نمجف جاف يزكاي زلو أبتقرأي زلو بيتسو تجف جفو عدي سابا خوفيلو انتاي كخون من كبال سلازي سويل كان يتارا وعن دليتن سلفن زي كونه ما قصلتا نايزو تمالي استدفرت وانستيت حزون كم تدفر
كم تمالز استسيف منسي استرشن منسي بجدل صرف منسي مقصلت أنا هاتو مخانو كفلتو نايت مقصلت تمال تجراي نمعناو استجبر منقص حزون تكالت تجراي نمعناو كونه تبايلو جمر زلو منقص مخانو فليطو نزل سلف زي كبرعنو يقبع نزي حليفو العلعامو خوينو لعرق زقت خوين رخيوو ناب سلف تجديد زوصلو عدل ندحر تفطير دما برقص نحنا يردنا ايو امن قراقر زلو هزو مخانو امن قراقر زلو تجراوي مخانو يردنا ايو دليو خمزة وصاب فاشالي زقلصلو زنصبارقلو خونتات كفطر كخللو مالتي سلازي اديس ابا نزلو منسي نحلفا ملختي ايمين اديس ابا نزلو نبار تجراوي نحلفا ملختي زيا بخال اي درجه اتي هنا بوجل خعدت باستفلالي مخنيات العائلون اديس ابا زوسدو مناسي يلو تشويدو اديس ابا زخدو مناسي يلو زوم مناسي زيوم ابلعل صقمم دغنا دما زي امنلو ፖለቲካን زي امنلو ተልእኾን ጽባሕ ድማ ናብ ሰልፍ ክወጹ ይግደዱ ከም ዘለው ተረዲና ኣለና አግዲዱ ጽዒንው ናፍት ሰልፍ ከእትዎም ክህል እዩ እዚ ምንም ጸገም የውልን ተኽኢሉ ናፍት ሰልፍ ከኣቲ ቀርብ የውልን ክብተን ኣለዎት መንእሰይ ተገዲዱ ተሓፊሱ ናብ ሰልፍ ዝመጽ እንተኾይን ድማ ምንም ሽግር የውልን ታና ኣብዚኣ ክርዳእ እንደልያ ግን ተቐጻሊ ሁነታቱ እያ ተቐጻሊ ህልውኑ እያ አዲስ አበባ ክልተ ዓበይቲ ኮንሰንትሬሽን ካምፕ ተዳልየሙሉ እዮም ነዚ መንእሰይ እዚ ሓንቲ ነገር ተተፈጢራ ብጅምላ ተገፊፉ ናብ መሰልጠኒ ናይ ወታደራዊ መሰልጠኒ ማዕኸናት ኣቱ በቶም ዕስዋት ተጋሮን በቱ ጆኖሳይደር መላኽ ስርዓትን እኹል ምድላው ዝተገበረ ምዃኑ ትመንሰይ ክርዳእ ክኽእል ኣለዎ ስለዚ ሞት ንሞቱ ሞት ክብሪ ናይቲ ማለያታትና ጭርሖን ደርፍን እያ ምስ ህዝቡ ምስ ወለዱ ምስ ኣሕዋቱ ኣብ ዓዶ ትግራይ ክቡር ቃልሲ ክቡር መስዋዕቲ ክኸፍል ንዓዱ ክምለስ ክኽእል ኣለዎ እንተዘይ ኮይኑ ኣበየለኻ ናብ ዘይበሃለሉ ኣብ ጣዕም ከቢድን ሓደገኛን ኩነታት ዝኣትወሉ ዕድል ይፍጠር ዘሎ ክስካ ሕዚ ብዓፋር ኣከባቢ ምንቅስቃስ ተጀሚሩ እዩ ካልኦት መሰልጠኒ ማእኸላት እውን ምድላዋት ይግበረሉ እዩ ስለዚ አዲስ አበባ ብርግፀኝነት ምንም ውሕስና ስለዘየለ ዓድኻ ተመለስ እዚ ኣና መጨረሻ መልእኽትና እያ ትኸውን ዘላ ማለት ብተደጋጋሚ መልእኽትን ንሕልፍና መፂና ኢና ሕዚ እውን መልእኽትን ኢና ንሕልፍ ዘለና ውሕስና የለን አዲስ አበባ እንኳን ነዙ ምስኪን መንእሰይ እዚ ነቶም ኣብቶብ ኮይኖም ነዚ ከም ዝመሰለ ኩነታት ዘተሓዋውሩ ዘለው እቶም ጉጅለ ድሕረትን ክሕደትን ውሕስና የብሎምን እዚኣ ብርግፀኛ ኮይነ እየ ዝዛረባ ዘለኹ ስለዚ ዓዱ ከኣቱ ምስ ህዝቡ ምስ ወገኑ ህዝቢ ትግራይ ዝበፅሖ ክበፅሖ ኢንፋክት ኣሊሱ እውን ናፍቱ ጽባሕ ንግሆ ትግራይ ክትኮኖ ዝድለይ ደረጃ ክበፅሕ ዝኽእል ምዃኑ መልእኽትና ክንሕልፍ እንደሊ ቀፂሉ ንህዝቢ ኢትዮጵያ ንብሔር ብሔረሰባትን ትማለው ዘውፅዎ መግለጺ ካልኦት ብሔር ብሔረሰባት ኣብቲ ናይ ትግራይ ሰልፊ ክትሕወሳ ኢሎም ጻውዒት ገይሮምለን ኣሎ ነዘን ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ንሕልፎ መልእኽቲ ትዋና መልእኽትና እዚ መላኽ ስርዓት እዙይ ናይ ጽባሕ ንግሆ ስርዓት ክኸውን ኣይኽእልን እዚ መላኽ ስርዓት እዙይ ኣንጻሩ ተላዒልካ ብሓፂር ግዜ ነበረያ ክትገብሮ ክተፍርሶ ዘለካ ስርዓት እዩ እዚኣ ድማ ኣብ ዝተፈላለዩ ከባቢታትን ብዝተፈላለዩ ውዳበታትን ቃልሲ ጀሚርካ ኣለኻ ቃልስኻ ተወዲብካ ኣጠናኺርካ ቀጽለሉ ኣብዚኣ ክንእቲ ንሕልፋ ዝንኽእል መልእኽቲ ካብ ትግራይ ከይዶም ምስ ጆኖሳይደር መላኺ ስርዓት ኮይኖም ኣብ ትግራይ ወኪሎም ምንቅስቃስ ዝገብሩ ዘለዉ ተጋሩ ድማ ብዝኾነ መዕቀኒ ንዓኻ ዝጠቐሙን ንዓኻ ረብሓ ዘለዎ ስራሕ ክሰርሑን ኣይኽእሉን አንጻር ዘም ከም ዝመሰሉ ህዝቦም ዝኸሓዱ ህዝቦም ዝጠለሙ ንህዝቢ ትግራይ ነቱ ዘቃለሶም ነቱ ዝዕበዮም ነምሃሮም ነቱ ኣብ ከም ዝመሰል ዓቢ ደረጃ ዘብጽሖም ህዝብ እኳ ጠንጢነምዎ ራሕርሕምዎ ንበልዕ ሂቦምዎ ዝኸዱስ
نعخا كنت قطعت تأكل ربح زي ولهم أكلات مهانو فريد كاتق على السم حادث صباح سلفها زكاي سلفها يكونن تايكا يكونن بقصالنا تون جن نتسرع تون تعالس نزوم كنز مسؤول نتسرع زدقفوا هذا تجراي شفيتهم زغار شفاتون جن قلت أمم تقال السم أنصار السرعة زي نتجورق على كحن كل خايم سكون عين تربحة زرقا قصوك أكل سلزي هون تقال السم زبل نهزو إثيوبيا أون كنحلف ندلي نزل السرعة زي نمفرس أبزق برك على كمتا تارشكا تحابيركا أب حصير جزء أب ما أجركا تسعين زلوا رعوت كتجلس مس أب كبابي خازلوا وداوتاتن تقالستن حابيركا كتقالس ون صاوعيت كنقرب ندل إزيوم كعنق فخامبر من ما أدي سابا خوينم خسك حزون تريهم اللخا علامة زبالي بالله من هزوم زخ حدا يوم هز تقراي زخ حدا نزخونه هزبي أي خون أي خلنزون ملقت المحلاف إن عندلي خلي دياسبورا تجارو تدي سبب أزقبر زلوا تجبر أنصار هلونا بهرة تجراي مهانو تردو يهم تجراي كم تنايت مالي استفسر جنوسايد نمغصل زقبر زلوا مدلاو نممرح نمتحبر زقبر زلوا مهانو بيزي كالفتن علامة قميت ينزل لناون تن علامة ساعة مسرت جرام يصير حزول الله مهانم تردو يهم سلازي نهلونا تجراي نهلونا هزب تجراي نابداك من جنوسايد كي أتو نبعتكمون كتقالسو أبذل لهم مخبابين على محور سوون كتفلوت قلنا صاوعتنا كنقرب ندلي خالي نمحور سب عالم نحلفهم الأختيو هزب تجراي سراوي تجراي منجست تجراي ودو واحد ناي سلام حريا مريصو نسلست عمز أكل وعلب تريخ في السمالو ناتنقص ناتقالسه مع السجمات ونابصحوه تسأميمون سلامكم مسوات النغفلة بس سلازي حزبون زحيل زي تجراي زل حيلي سلام كلهم نجارات بسلام من قديك فتحوا يدليو سلازي محاور سبع عالم حدا نزد اللي يتزوي كما لا كلهم سجمات بالبوليتيكاوي لزب كفتحوا كسعر كحجز كالس الله بخال أي درجة تحزي أبدي سابع زقبر زلوا سلفن كالوت من قصاصاتن من مخنيتها نتو خجمر زد الله زلوا جنسايد أو خينات سلزخونة نزيون بأنكرو تختاتيلو سرعات كتحزو كاوزي وصع سرعات بالسجنة أشافريلو نتتحسب زلوا جنسايد أو ورار انت جميرو نابداق ما يكوينات ان أطول العدل انت تفطيرو ناتي على ما وخنتاتون عريز ربش كخوني قرن أفريقيا عريز ربش كخوني التقالالي نربحا نعلم محبرسب وين صار كخوني من الباتون أو حصير جزء تجميرو حصير جزء زي يود العدل ون في الطريق إليه سلازي تسحتاري أم باجنناوي جونوسايدر زجورو زلوا من قصاص أدب جبر تعجز ناب سلاماوي من قد أتو بسلام من قد أجمع كفتح زبل سرعة كتحزن كتاتلون ساوعتنا نقرب نفوتو أما جرشة وملأ هذا تجراي إذا جنوسايد سرعة سكعزلو زملاخ سرعة زي سكعزلو زملاخ حيلي زي سكعزلو أبقص حدقة أبقص يسأجم in fact أبناه اللو نحدقة مهانكا أي ترف سلزي قصال عدلكا كم هزبي السرعة زي مفرس مخانو كتأمن كتكل لك السرعة زي كفرس نحركوين دما كم تانا يتمالي تودي بكا حدنت كاست إمكا إمبين ملكي زبت نبرستي لكا كم بحدش ونخا شرحها حديثكا أنصار السرعة زي
ክትቃለስ ክትلعل ኣለካ ዘይተመልዕ ዕማም ከም ዘለካ ዘይተመልዕ ዕማም ከም ዘለና ከም ህዝቢ ክንፈልጥ ክንክእል ኣለና ናይ ቅድምት ማልን ናይቲ ማልን ሰማዕታት ዝሓለፍሉ ሕድሪ ኣይተመልአን 2013 14 15 መስዋዕት ዝኸፈልናሉ ዕላማ ኣይተመልአን ስለዚ ዕላማ መላምል ደቅኻ ጀጋኑ ደቅኻ ዕላማ እትኽቡር ቃልስኻን መስዋዕትኻን ገና ዘይተመልአ ምዃኑ ፈሊጥካ ኣሚንካ መላእ እዩ እዙይ እንተ ጌርካ ተፈናቀላይና ናይ ግድን ክምለስ እዩ ናይ ግድን ኣብ ውሽጢ ፀላእ ዘሎ ህዝብና ናይ ግድን ሓራ ክወፅእ እዩ ትግራይ ሙሉእ ብሙሉእ ናይ ትግራይ ናይ ተጋሩ ክትከውን እያ ግዝኣትና ክነምልስ ኢና ምልእቲ ትግራይ ክንውንን ኢና ኣብ መቃብር ስርዓት ብልጽግና ህላውኻ ከተረጋግጽ ኢኻ ግድን እዩ ጽባሕ እትህጋ ትግራይ ኣብ መቃብር ስርዓት ህልውና ብልጽግና ኣብ መቃብር ስርዓት እዚ ጀኖሳይደር መላኺ ክረጋገጽ እዩ ዘበት እንዳግማይ ብርሰት ህልውናና ኣብ መቃብር ጸላእትና ሕድስ ውኣትና ኣይንጠልምን ይቐኒየለይ